Et là où l'avait-il? Et là qui l'aimait-il? Oh là là, vraiment. Alors, je vais rentrer. الرخلف ونثيا سقرنا كان هو منايا سخلف لا بلاجيين تمنديل فريمون مثلا غير سوا ثاني تشفدا لا بيسين هذا امانديز ديالنا اسمه الله الله دوماج كان لانكونفينيون لا بلاجيت بعد هنايا وباقي تزدق الله الله زدقيت هو مانيش Ah, formidable. Là, je vais te faire chez toi. Là, le woman, oh là là, c'est un plaisir. Ça chérie moche. Ah, ça, ça. Ah.